اے چہ ہما صورتانی کہ بنگیجی طورا چہ شانداریں دانک و برکت داریں کلمہ الحمد شد، الحمدللہ، کہ اللہ رب العزت کرزگی تعریف، ہما پیم کہ آئی شان و آئی ذات و آئی قدر، ہمے تعریف ءَ را شکر ہم گونے، آئی گنج و نعمتانی کہ انسان و بنی آدم سرا ایں۔ اللہ اکبر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذکر خیر، قیامت ءِ گپ و بیان۔ اہل مکہ ءِ عقیدہ و مارشت کہ واجکارے اہتہ و گوشی کہ انکم اذا متم، هل ادلکم علی رجل ینبئکم اذا مزقتم کل ممزق، مرت و پہک ریزت و ہڈ و ہچ چیزے جہ نیاہتن۔ بند بوگش چہ یک دگرا سست و جدا بوتن، انکم لفی خلق جدید۔ اے ذکر و گپ ہم دیمترا پیداگ۔ او قوم سبائی وتی اللہ ءِ دو عظیم الشانیں پیغمبرانی ذکر و یعنی گپ و یاد ہم ہستیں کہ آ دوئیں پیغمبر پت و چک و پیغمبر ہم و بادشاہ ہم۔ ہم پت، ہم چک۔ اللہ ءِ رسول و پیغمبری ءِ شان و درجہ ءِ ہمراہی ءَ آیانا وتی وقت ءِ وتی آ دور و زمانگ ءِ علاقہ یعنی حاکمی و بادشاہی ہم گون بوت۔ الحمد، سورت مکی۔ الحمد لله الذي له ما في السماوات وما في الأرض وله الحمد في الآخرة۔ تمام تعریف، یعنی چیزے کہ تو آرا تعریف گوشگ لوٹے، تئی خیال ءَ یک چیزے کہ تعریفی دانکہ جملہ کسے کہ تعریف کرزی، گڑا آ تعریف شائستہ و لائق انت پہ اللہ ءِ ذات ءَ۔ بغیر اللہ دگر تعریف آ چیزے نہیں، چے کہ چہ وت ءَ ہچ کس ہچ چیز نہیں۔ گواہی ہر کہ بہ بی، ہر پیمیں ستا کرزیں حالت یہ تہا و کیفیت یہ تہا بہ بی۔ آ تعریف دراصل ہمائی ذات ایں کہ آرا اے پیم اڈی کرت، جوڑی کرت۔ ہما ذات انت اللہ کہ لہ ما فی السماوات و ما فی الارض، اے آسمانانی تہا، اے زمینانی تہا، ہر چیز کہ ہستن درا ہمائی جندہ انت۔ سبحان اللہ، یک مخلوق جوڑ کرتہ و جہان سینگ سرا آورتہ و نندارینتگی، ہمے مخلوق ہم ہمائی وتی مالی، یعنی انسان۔ انسان وت و ہمے مدعی ایں کہ اے مال منی آں، آ منی آں، پساں، حیواناتاں، معدنیاتاں، فلاناں، ملکیں، مالیں، زمینیں، ڈگاریں، فصلاں۔ ہمے واجکار، ہمے بٹاکی وت مالی دگرے و آ دگرے نہیں، اللہ ذات۔ ہمے بٹاکی وتی جند وجود ہم و آئی وجود تہ دگہ چنکدر کہ مشین و سامان ہست، آ اللہ ذات۔ اگہ چمانی بزنت، زبان بزنت، دست و پادانی لنگ و منڈ و شل بکن، دنیا ءِ دریں وسائل کارمرز کن تہ جاہے سر نبی۔ ہمائی وتی اندر ہرچی کہ ہستن آسمانانی تہا و زمین تہا، وهو الحکیم الخبیر۔ و آ ذات حکمتانی و دانائیانی واہندے، ہر کارے پہ یک مقصدے و مرادے۔ و خبیر، خبیر یعنی سہی، چہ ہر حالے و بود و عاقبتے سہی و سرپدے۔ کہ چیے، کہ چونیں، چے بوت، چے بیت، چے بوگائیں، چہ آئی ہچ چیزے چیر نہ۔ تمام انانی حال و بوداں سہی۔ بوتگ و نہ بوتگیں، یعنی آ بوتگ و نہ بوتگیں پہ ما انسان ءَ، چیا کہ اللہ رب العزت ءِ ذات ءِ حوالہ ءَ کہ چیزے نہ بوتگ، ونی آئی ہر چیز ءَ را جوڑ کرتا، ان کل شیء خلقناہ بقدر۔